تمام قسم جون تعريفون الله رب العالمين جي حق ۾، جنهن رب العالمين جي ذات مستحق آهي ته ان جي پان واکاڻ، وڏائي، بڙائي، بزرگي، برتري بيان ڪيون. جيڪو حقيقي مالڪ آهي، پالڻهار آهي، اصل اله آهي. يار يار به تون هيڪڙو، ٻيا سڀ زباني، يار يار، بار باري، ٻيا نه کڻندا، آزمايم بار بار. هٿ پير ڇا سر در اندر سڀ دار دار، قبر ڪارون بار بر، ڪنبي ٿو منهنجو وار وار. تعريفون الله جي حق ۾. جيڪو حي القيوم آهي، ليس ڪمثله شيء، ڪل ڪائنات جو خالق آهي، جنهن خالق خلق خلق سموري، ماڻهو جن ملڪ حضوري، اڀ زمينون لکت نوري، ماڻڪ موتي مشڪ کٿوري، راتيون ڏينهن مڌو ۽ ماهه. مڙئي انهي جي حڪم سين، مڙئي انهي جي مخلوق. صلات و سلام تنهن جا ڦل نڇاور ٿئين، تمام انبياء مٿي، مڙئي رسول مٿي. خصوصاً مزمل مدثر مٿي، شفاعت الڪبريٰ جي حقدار مٿي، لواء الحمد جي مالڪ مٿي، مقام محمود جي ڌڻي مٿي، در يتيم مٿي، رحمت للعالمين محمد عربي صلّي الله عليه واٰله وسلّم مٿي، جنهن جي اچڻ جي باري ۾ ڪنهن چيو. پيدا ٿيو جڏ پاڻ پيارو، منهنجو مرسل مير موچارو، سهڻو سچو سيد سونهارو، لڳو بن ۾ ڏينهن ڪارو، چوڏس سوڏس نور نظارو، منهن ڪفارن ٿيڙو ڪارو، متو مجوسين جي سر مارو، ڦٽل آگ اجهاڻي ڦٽل اوتارو، هزارون سال هئن هل چارو، سڪو دريا صحوت سارو، ڪوٽ دٻي پيو ڪسريٰ وارو. چوڏا ڪنڀرا ٿيڙا چور، ملڪ محمد ڪيو معمور. ڄائو پاڪ رسول رباني، سنت ويٺل هو سنداني، ڪنڍي اکين ۾ ڪجل ڪاني، زلف سينگاريل پاڪ پيشاني، سيرت صورت سڀ سلطاني، هي تا نبوت جي نشاني، ڪونه رسيو سو شڪ شيطاني، هي سر قدمن تا قرباني، جيئس جو. جيئري جڙيو جاني، ڄمندي ڪيائون حمد حقاني، دوست خدا جي ئي دستور، ملڪ محمد ڪيو معمور، فصلّي الله عليه وآله وصحبه واجمعين. جنهن جو سالانه انجمن هو، علمي مظاهرو هو، هر طرح جو موضوع پاڻ کي سامهون عنوان بيان ٿيو. زڪوات جي باري ۾، نماز جي باري ۾، حياء جي باري ۾، اخلاق جي باري ۾، عمر فاروق جي سيرت وغيره وغيره جام تقريرون پاس هيون. اني جڏهن، جنهن هنڌ، جنهن جڳهه تان، جنهن جي زباني اسلام جي ڳالهه سڻنداسون دل ۾ خوشي ٿيندي. الله جي توحيد جو پيغام ڪنين تي پڄندو. دل منور ٿي ويندو، ايمان تازو ٿي ويندو، هي مؤمن جي صفت آهي. قوم جو سرمايو ننڍڙا ٻچا، قوم جي ريڙهه جي هڏي نوجوان، قوم جون بزرگ شخصيتون. جي علم جي ڳالهه آهي ته پهرين علم جي ئي ڳالهه هلندي. علم الله جو نور آهي. ان ياد رکو العلم نور الله ونور لا يعطي بالمعاصي گنهگار جي دل ۾ ئي علم ڪين اچيندو علم لا ڪري دل ڪشاده کپندو دل پاڪ صاف کپندو. اڄ دنيا جو هڪڙو دستور آهي جو هو يتيم ئي هت يتيم خانه آهي هن يتيمين کي ساٿ ڏيو پر حقيقي يتيم ڪيون؟ سچو يتيم، ليس اليتيم الذي قد مات والداه ان اليتيم يتيم العلم والادب، اهو يتيم ناهي. جنهن جا ماء پيء هن فاني دنيا مان لاڏاڻو ڪري وڃي. حقيقي يتيم اهو آهي، جنهن وٽ نه علم آهي نه ادب آهي. خوبصورتي بازار ۾ نٿي ملي. خوبصورتي ڪنهن ڪلوٿ اسٽور مٿي يا ڪنهن ٽيلر جي دڪان تي ناهي. سهڻا ۽ سٺا ڊريس زيب تن ڪري سين خوبصورتي نٿي ملي، بلڪه اصل خوبصورتي ليس الجمال باثواب تزيننا ان الجمال جمال العلم والادب. خوبصورتي نه ليا ۽ ڀلا جوڙا پهري سي ناهي، خوبصورتي آهي ته علم سي آهي ۽ ادب سي. شيخ سعدي رحمة الله عليه هڪڙي دعوت ۾ آيا ته دنيا جي دستور جي باري ۾ ڳالهه ڪيائون. شيخ سعدي جو اڄ پروگرام هو. هو آيا ڪنهن پڇايو نه، ويا ٻار. ڦيرو ڏئي بهترين جبو، وڏي دستار ۽ عصا کڻي آيا. ساري قوم استقبال ۾ اڀي تيار چوڻ واري چين جي ليس الجمال باسواب تزيننا خوبصورتي لين کي سلام ناهي، ظاهري ڊيڪوريشن کي سلام ناهي، خوبصورتي آهي ته علم جي ذريعي، خوبصورتي آهي ته ادب جي ذريعي. شڪشڻ چون ٿا، ايجوڪيشن چون ٿا ۽ پاڻ وٽ لفظ آهي علم ۽ تعليم. اصل تعليم، اصل علم الله تعاليٰ جو ڪلام قرآن مجيد ۽ پياري نبي جي سنت يعني احاديث ۽ سنت جو علم آهي. فاعلم انه لا اله الا الله ڄاڻي گهنو جي الله هڪڙو آهي، الله جي هڪڙائي جو علم حاصل ڪيو، الله جي وحدانيت جو علم حاصل ڪيو، رب جي ربوبيت جو علم حاصل ڪيو، ان جي اسماء و صفات جو علم حاصل ڪيو، ان جي حلال انبياء جو علم حاصل ڪيو، انبياء ڪري لاء آيا اهو مقصد تنهن جي ڄاڻڪاري لاء علم حاصل ڪيو. امام بخاري رحمة الله عليه شروع ۾ ئي باب ٻڌو هيو. جي قول فعل تنهن کان پڻ پهرين، عمل کان ئي پهرين علم حاصل ڪيو، تعليم حاصل ڪيو. آسمان تان قرآن نازل ٿيو، 23 ورهيه مسلسل قرآن نازل ٿيندو رهيو، مڪي ۾ قرآن نازل ٿيو، قرآن جو پهلو پيغام هي آهي، اقرا، پڙهاء، تعليم حاصل ڪيو. ۽ اهي قومون ڪڏهن ترقي ڪين ڪري سگهنديون، جنهن قوم وٽ علم ڪين هوندو. علم ضروري آهي. I A S, I P S, I F S, ڊاڪٽريت، engineering, وڪالت، فلان فلان ڊگريون مڙئي ضروري آهن. پر انهي ڊگري ٻيڙي علم جي ڊگري، الله جي جانڪاري جي ڊگري اهي ضروري آهي. اڄ دنيا ترقي مٿي آهي، دنيا بهو آڳڙ آهي، ٽيڪنالاجي جو دور آهي. ان اهڙي زماني ۾ پڻ جيڪي رسول الله صلي الله عليه وسلم جي سيرت نٿو سمجهي، سيرت نٿو ڄاڻي ته ان وارا موبائل ۽ ان واري زندگي ڪهڙي ڪم جي؟ الله تعاليٰ هن قرآن جي ذريعي هڪڙي قوم کي ترقي ڏيندو ۽ ٻيون قومون تنهن کي پڇاڙي ۽ زمين تنهن جي حوالي ڪندو. انهي وٽان عروج جهڪاڻا زوال جو شڪار ٿيا صرف ايتري لاء جو انهي علم ۽ تعليم کي ڇڏيو ٿوري ٿوري رب جي رسيء کي ڇٽايو. رب فرمائي ٿو، ولا تموتن الا وانتم مسلمون ۽ مسلم ٿي ڪري مرجا يعني مرتي دم تڪ مسلم رهجا ۽ جي خبر نه هوندي اسلام آهي ڪرو علم نه هوندو ته خالي چوپڙي ۾ نالو خاني ۾ نالو مسلم ڌرمي حقيقي مسلم اهو اسلام جيڪو ايترو جو جنون آهي جيتري انسانيت پراڻي آهي. تمام انبياء جو پيغام، تمام رسول جو پيغام، هر نبي انهي اسلام کي رپيٽ ڪندو آيو پئي. آپ صلي الله عليه وسلم امام الانبياء، خاتم الرسول انهي اسلام جا پرچارڪ آهين. نبي صلي الله عليه وسلم اسلام جي بنياد ناهي وڌو، بنياد پهرين پئي چڪي هئي. قرآن رب جو ڪلام آهي، نور آهي، هدايت آهي، جنهن جي ذريعي هزارين ورهين جهوني تاريخ جي خبر پئي ٿي. آئنده ڪرو ٿيندو، قبر ۾ ڪرو ٿيندو، قيامت واري ڏينهن ڪرو ٿيندو، قيامت پٺيان ڪرو ٿيندو، مڙئي قرآن ۾ لکيو پيو آهي. تنهن جو علم ضروري آهي. هي علم ننڍڙي ٻچي لاء ضروري آهي، نوجوانن لاء ضروري آهي، مرد لاء ضروري آهي، عورت لاء ضروري آهي، وڏي بزرگ لاء ضروري آهي. هي صرف ٺيڪو مولويء ۽ خطابيء نه، بلڪه هي جوابداري منهنجي پڻ آهي ته آئون علم حاصل ڪندو رهان، آنجي پڻ آهي ائين علم حاصل ڪندا رهو. بي سڌي جي پڻ ڪي نشاني هوندي. ڪميونيڪيشن هلي پيو، اڃا ڳالهه سوئي ناهي، نه ورندي ڏئي پيو، سمجهي لاء جو هن تي علم ڪي آهي اڃا. ڳالهه سمجهيو جو ناهي ته وڙهي پيو، ته سمجهڻ ته هن وٽ علم ڪيئن ناهي. دنيا ۾ انسان گهڻي قسمن جا آهن. هڪڙي کي ته اهي خبر ناهي جي مون وٽ ڪيئن خبر آهي جن علم جي تعليم جي الله جي هڪائي جي. اهڙا پڻ موجود آهن. بهرحال يا اخي لن تنالوا العلم الا بستة سأنبئك عن تفصيلها ببيان ذڪاء وحرص واجتهاد وبلغة وارشاد استاذ وطول زمان. علم جي حصول لاء پڻ ٿورو ٽيم ئي لڳندو، محنت ئي ڪرڻي پوندي، ڀوڳ قربانيون مڙئي ڏين ڏيڻيون پونديون. آن ڏٺا هوندا دروازا، آن ڏٺا هوندا ٻاريون، اڄ ڪيترا سوڀيا پيا ۾ سهڻا لڳين ٿا اي گهٽ ۽ دروازا. ڪڏهن اهي ٿڙ انهي بنڊ هئا. انهي ٿڙي تي، انهي بنڊي مٿي، انهي موري مٿي جهر آريون هليون، انهي کي ٽڪر ٽڪر ٿيا، انهي مٿي واوڙيون وجهڙيون هليون، انهي مٿي هر طرح جو نقشو هليو، انهي ۾ ڪي چوڪو لڳيو، انهي کي ڪلر پيڇا لڳا، تنهن پٺيان انهي جي بنڊي مان ٻاريون دروازا ٿيا. پنهنجا آبا و اجداد پاڻ کي جيڪو ميراث ڏئي ويا آهن، پڻ پنهنجا گهر. جي حالت سان ڀريا پيا آهين. انهي گهر جا ٻچا منبرن تي اٿي ۽ الله جي توحيد جي تار توار ڪيئي، ائين نه ٿا ڪيئي، ڀوڳ ڏيڻو پئي ٿو. سون جيڪو چمڪي پيو، خوبصورتي جو پرتيڪ ۽ نشان آهي، ان کي ٻارڻو پئي ٿو، ٻري ٿو، گهري ٿو، سيڪ اچي ٿو، تنهن پٺيان سون سون بڻي ٿو ته علم حاصل ڪرڻ لاء ٻچي کي تڪليف ٿيندي. مائٽن کي قرباني ڏيڻي پوندي، صبر ڪرڻو پوندو، ايئن نه جي تهري جذبات ۾ جي چورن تان لٺ لهي وئي نه ٻچين تي اوج ڌڪو پيو وسي. مولوي ڪوئي پڻ ٻچين جو دشمن ناهي، آنجو خير خواهه آهي، پر تعليم لا ڪري سختي ڪرڻي پوندي، ورنه خيانت آهي. پنهنجي ٻچي سان خيانت آهي. هاڻي جي مولوي سختي ٿو ڪري ته چار ٻيا خطابي نٿا اچي. هاڻي ته جام مدرسا رهيا چي هان ته هلو هن فريء ۾ پاڻ هلائي ڇڏيون. ڪو اچ مولوي پاڙهي نٿو. مولوي پاڙهي ٿو. مولوي محنت ڪري ٿو. مولوي جيتريون محنتون ڪيون آهن تنهن جا نتيجا دنيا ۾ آهن. تختو هيٺ زنده آهي. علم زنده آهي. الله جي هيڪڙائي تنهن جو ڍنگو پيو وڄي. عيد مولوي آنجي طعني جي ڪري، آنجي نفرت جي ڪري، آنجي سستي جي ڪري، آنجي ميڻي جي ڪري، آنجي بي وفائي جي ڪري جي هٿ ڪڍي لاٿو هان ته ڏسو وڃي اندلس کي، ڏسو وڃي انهي قرطبه کي. جتي 700 ورهيه، ست ست صديون، اسلامي سلطنت هئي، الله جي توحيد وارن جو سيڪو هوندو هو، اتي وڃي انهي مسجدي ۾ مئي ڪندا وڃيا، انهي مسجدي ۾ وڃي گهوڙي جا استبل بنيا، اتي نام و نشان ناهي، صرف ايتري لاء ته انهي قوم علم مان هٿ ڪڍيان، الله ڪرائي وڌي. علم هنداڻي پاڻ ۾ ترقي آهي ۽ پاڻ کي ان معاملي مٿي عش عش ڪرڻو کپي. اهي فخر ۽ سر بلندي جو نشان آهي جو هر مسلم ٻچو قرآن پڙهي ۽ قرآن جي تعليم حاصل ڪري. اهي عظيم پنهنجو ڪم آهي جيڪو ٻيون قومون پڻ ان ڪم کي واکاڻي ٿيون ۽ سراهي ٿيون. علم ٻيو منهنجو، منهنجا نوجوان، منهنجا ساٿي، منهنجي قوم جي ريڙهه جي هڏي، جنهن جي جواني جي باري ۾ ڪنهن چيو ته نهين تيرا نشيمن قصر سلطاني ڪي گنبد پر تو شاهين هي بسيرا ڪر پهاڙون ڪي چٽانون پر. جنهن نوجوان جي باري ۾ ڪنهن چيو، عقاب روح جب بيدار هوتي هي جوانون ۾، نظر آتي هي اس ڪو اپني منزل آسمانون ۾. جنهن جوان جي باري ۾ ڪنهن چيو، نشي من پي نشي من اس قدر تعمير ڪرتا جا ڪه بجلي گرتي گرتي آپ خود بيدار هو جائي. اي نوجوان! جنهن جي عبادت کي الله ايترو پسند ڪيائين ان عمر ۾ جي هيڏانهن هلي ته به عرش جي ڇانء جوڙي. عبادت ڪر جواني ۾ عرش جي ڇانء قيامت واري ڏينهن تنهنجي جاگير بنجي وڃي. جنهن جواني جي ايتري اهميت آهي، قيامت واري ڏينهن پنج سوال ٿيندا، ان وقت سوجي پير پنڊ جي جڳهه تان هلي ڪين سگهندو، جيستائين اي پڻ جواب ڏي جي توهان جي جواني ۾ توهان ڪيترو رب کي راضي ڪئي ۽ ڪيترو ناراض ڪئي. اي جوان! جيڪو قوم جو شاهين آهي، جيڪو قوم جو شاهين آهي، قوم جو. عقاب آهي، قوم جو هيرو آهي جوان موتي آهي، قوم جي سيني جو هار آهي، مڻيو ۽ مرجان آهي، اي نوجوان ان جي ذميداري آهي جو ادخلوا في السلم ڪافه اچ دروازا کليا پيا آهن جو اسلام ۾ داخل ٿي وڃ. انهيء اسلام جو تون پيغام پرچار ڏي ڪي پڄائي. تنهنجي حاضري ۾، تنهنجي ملڪ ۾، تنهنجي نگاهه ڪي سامهون، تنهنجي ڦرهيء ۾، تنهنجي ڪٽنب قبيلي ۾ الله جي نافرماني ٿئي، اسلام جي وروڌي ٿئي، نه تنهنجي زبان گنگي جو ڪڏهن پڇني. جماعت اهل حديث جا امير محنتي شخص مولانا يونس جامعي پن جي ڪلمات جي اندر وڏو هڪڙو اشارو پاڻ کي سامهون ڪيائون ان درد ۽ ڏک جي ڳالهه آهي ته اڄ جو نوجوان ان جا شوق گهڻا، ان جا پلان عيش عشرت جا، مست جواني. پنهنجي نقصان ۾ ٻئي جي نقصان ۾ کڻي پيو وڃي. ڪرو ڪرو سمجهايون ۽ ڪي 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 ڳالهه ڇڏيون. توئي طيارا تار پيندو تير توفون ڇا چوان، بحر بر توڻي هوا ۾ هوائين ڪيا سر سوان، تون نڌورا ننڊ ۾، تو سر نگارا نت نوان، هن نوائين نر نوان، تون نات سودو ناتوان. قافلو قابو ڪرائي، قافلي سان نار ٿي، هن قافلي جو تون ڌڻي آهين، نه پڻ جو مال تون سنڀال اي نوجوان! هي هيڏا حادثا، هي هيڏيون کيوڻي گجڻي، تو مٿي پيون پئين، نه تون اڃا پاسا پيو ڪڍين، ڪئي ڪرو اسلام ۾، نون نصراني به نت نت نگرنديزن سامهون نچي، دهريت جي دهر وئي، دهريت لاء دم مچي، بت گذاري باهه وچ ۾، تون وين باقي بچي. بي امن اسلام اڄ، ته ڇا ڪئي اسلام ۾ اچي. دين جي دعويٰ نه ڪريان دوبدو دلدار ٿي. ڌوڪ ڌوڪڻهار ٿي. جي اسلام جو تو وٽ جهنڊو آهي ته تون ڪرڻ نه ڏي. پياري نبي جي سنت آهي ته ان مٿان تون نه اڙان. برادران اسلام! هر هر ڳالهه نه ٿي سمجهه ۾ اچي، نه سمجهائي سگهو ٿا، پر صبح جو اٿيون ٿا، اتان جلي شام جو، رات جي انڌيري وٽا، پرهه جي باک سوديء، نوجوان، نوجوان، نوجوان. ان جو هلڻ اسلام مٿي، ان جي چال اسلام مٿي کپي. ان جو ڪڇڻ اسلام مٿي کپي، ان جي بود و باش، ان جي وضاقت اسلام مٿي کپي. پاڻ قوم آهيون، جيڪو لا اله الا الله چئبو ان مٿي مري مٽي لاء تيار هجون. پڇي وي صحابيء، جي پياري نبي مون کي اسلام ۾ اهڙي ڳالهه چئو ته پڇيا ڪنهن کي پڇڻ جي ضرورت نه رهي. آپ صلي الله عليه وسلم فرمايو، قل آمنت بالله ثم استقم، تون چئو ته مون ايمان آندو ۽ ان مٿي تون مضبوط رهو. ٿوري وار ۾ پڻ جي تهذيب پان ڦٽائي ڇڏيون ٿا، پڻ جي لباس تان هٿ کڻي ڇڏيون ٿا، پڻ جو ڪلچر اسلامي ڇڏي ڏاريون ٿا، اسلامي وضع قطع ڇڏي ڏاريون ٿا. هن مٿي جي چوٽي وٽان جهلي، پڳ جي نک سوڌي ناريو، ڪيترا پان اسلام ۾ ايئن ڪيترا اسلام کان ٻاهر ايون. وارن جي ڪٽنگ ڪنهن جي پان پسند ڪئي. اسلام ۾ صحابه ڪرام جو ڪيو حليو پان کي ناپسند آيو، جنهن کي پان مليا. حليا ۽ ٻين جا ڊيڪوريشن مان ڪهڙا آهين؟ انسان هي وڃي پيو، وڃي پيو بائيڪ سي وڃي پيو ٺڪا هڻي پنڊ جڙيو ٻئي ڪي دورائين. حالت ڪرو هئي، حالت ٻئي ڪيئن ڪي نه هئي. انسان ڏسي اک سين، تنهن مٿان ٿا وار هي نلاڙ مٿان بگڙي مٿان هيٺ اک هڪڙي ته انڌي ٿي ويندي. ٻيو، ٻيو اتان فون پڻ چالو پيو هو. ٽيو، ٽيو منهن ۾ بدبو پڻ چالو پئي هئي. هاڻي. ڀارت جي نيمن جي نيمن جو پالن ڪرڻو پوندو. قاعدو ۽ قانون اهي چئي ٿو جو هلندي وقت ۽ موبائل استعمال نه ڪيو ۽ سنڀالي هلو. پنڊ جو پڻ نقصان نه ڪيو، ٻئي جو نقصان نه ڪيو. اڃا معصوم ٻچڙا واٽ لاريا ويٺا آهن، اڃا ٻڍا مائٽ واٽ لاريا ويٺا آهن. ڪير هنڌ انتظار ۾ جائي نه ۽ گهر اچي ۾ اچي ڏسندا هاسپيٽل پڄي نه. ڀل آنجي هي، غلطي آنجي هي. اسلام جو نالو هو، اسلام جو مطلب آهي. امن ۽ شانتي، هتي امن ۽ شانتي رهي ڪٿي ڪٿي؟ منهنجو نوجوان، شين شاهي آ شهادت، شرط شهريء سان ملن نه، پر نه گاديو هڪ گهڙي، گدڙن کي گهيريء سان ملن نه. سرفروشي فرض ٿئي، فتحون ڦيريء سان ملن نه، دوست دلبر دين دنيا جا درجا دليريء سان ملن. بهرحال. نوجوان جي جاڳي سجاڳ ٿئي ته ڀار سنڀالي سگهي ٿو اسلام جو ڪم ڪري سگهي ٿو ان ۾ الله صلاحيت ۽ طاقت ڏني آهي پوء اهو ڏينهن اچي ايندو جنهن اٿي ويٺي ڪنهن سڪندو پيو، ترسندو پيو ٻيو ڪير ٽيڪو ڏئي ٿو اٿي سگهي، نه ڏسي سگهندو، نه کائي پي سگهندو، نه هلي ڦري سگهندو. چال چهري سان چليو ته به چاليهي کان پوء جهڪو، نڪ نمي پيا، لب لڙي پيا، ڪجهه ڪانه جهڙو ٿيو ڀڪو، ويهي ٻاري باغ مان. گل سڪو بلبل ڀڳو، اها پوزيشن هوندي، خير تمنا ڪنداسون، ڏند گريون خالي ڪنداسون، جي ها ڪرو ڪريو يار اسلام جو ڪم اسلام جو ڪم، الله توکي جواني ڏني تون اڄ اسلام جو ڪم ڪر، الله توکي صحت ڏني اڄ تون اسلام جو ڪم ڪر، الله توکي توفيق ڏني، تنهنجو هٿ چيو ڪري ٿو، تنهنجو کيچو چيو ڪري ٿو، تنهنجي زبان چيو ڪري ٿي، زبان جي ذريعي، هٿ جي ذريعي، کيچي جي ذريعي، ڳالهه جي ذريعي. تنهنجي وينجهارپئي جي ذريعي اڄ تون اسلام کي آڳڙ آڻ، الله پاڻهي توکي آڳڙ آڻيندو. پوء مدو هڪڙو هلي ٿو زڪوات بابت جيڪو انٽرنيشنل مدو آهي. خالي چند لفظن ۾ هيء ڳالهه چئي آئون خطبو پورو ڪندس. زڪوات اسلام جو عظيم رڪن آهي، فرض آهي. اني ائين فرض آهي جيئن الله فرض ڪئين اٺئي لڳي تي ڏني جو آهي. اني مون وٽ گروپ آهي سوال جواب جو ان ۾ بار بار هي سوال جواب اچي پيا. حقدار جيڪو آهي انهي کي جي پاڻ هي زڪوات ڏني ته پنهنجي زڪوات اگهندي. حقدار کي زڪوات نه ڏني، پنهنجي زڪوات نه اگهئي، پهريون مندو رسول الله صلي الله عليه وسلم جي منبر تي آگي سامهون بيٺا. حقدار کي زڪوات نه ڏني، پنهنجي زڪوات نه اگهئي، پنهنجي مرضي سي ٻئي کي ڏني، اي پان گنهگار ٿياسون. ۽ پڇي سگهو ٿا جي هيڏا ڏيون هوڏا ڏيون هوڏا ڏيون 24 ڪلاڪ هليا ڪري سوال جواب جو گروپ کليو پيو آهي ٻيا علماء ڪرام جڳهه جڳهه تي آنجي رهنمائي ڪندا. الغرض ديني مجلس هئي علم جي باري ۾ مجلس هئي قوم ترقي ان وقت ڪندي جڏهن دين ۾ آڳڙ اچيندي اسلام ۾ آڳڙ اچيندي تعليم ۾ آڳڙ اچيندي. آٽوميٽڪ عيد اسلام، عيد دين، عيد توحيد، انسان کي دنيا ۾ هلڻ جو طريقو، وهنوار جو طريقو ۽ پوء آخرت ۾ ڪيئن ڪاميابي ٿيندي، عيد قرآن، عيد تعليم جي ذريعي ملندو پاڻ کي. واخر دعوانا الحمدلله رب العالمين.